کیا ونن مین موج سوئن موج کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی علیہ الصلوۃ والسلام اوس یعجبہ التیمم تمن اوس دچن دچن پسند کرن دچن دچن استم پسند کرن یعنی دچنی دچن استم پسند کرن فی تنعلی یشتے نون عین تلام پچھزی ہے اضافت یل تم نعلان پنن لاگن یعنی پنن پائے مبارکن دون یل تم ز قربان لاگن چاہے بوٹ کی شکل اندر یا چپنی شکل اندر تم اس گڈن دشن کھور لاگن ادس کھور کھور لاگن اور و تہوری و ترجلی ہی یل تم پنن سری مبارکس کنگے اس کرن تم اس گڈن کھوڑ طرف کنگو دیون کی تم اس گڈن دش طرف کنگو دیون اوے چم سین نوید کام کرن ول بوئی چاسن جویز پٹن یعنی یم سات تم کس مست جویز کٹنگ کرن بیا گو سن سو یس ی ترسوئی کٹائی کرن یا پیر تھون کھنجت پیٹ کی ناسن مس اچ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم سٹا ممانیت بلکہ ش یہودن ان طریق رود متن یس از سین گوبر جوان مولوی تہ ش اڑ کی کٹنگ کرن مولوین ان شڑ چ آسن سری فرست باز اوقات اتن یس ی صفن اندر کی تم ش کرن یا جی نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن القزع اچھ قزع اتنا آواز ات کٹنگ یعنی یہ تم یہ اچھی یوت کی اہل عرب اس یہودیت اس یس آج یہ کرن اچھ برابر تم سلوٹ کرن ژودہ شیت وری برو یہودو سانہ وقت کن یس سانس وقت کس نبی کس پیغمبر صلی اللہ علیہ وسلم سند تمن تمن وقت تمہ تمو پریشانی ترامت اور یہ کٹنگ کرن یور کم یور کم پہ تال زیادہ یا تال تھوین توت تہ وات ان شاء اللہ پکان تکن دور ون آس تال خالی یپر آس ہینگی کھتمت مست کن سہ دند کٹائی دند ہینگ وغیرہ وغیرہ لا حول ولا قوت الا باللہ اور منچ آسان اڑین انسان کلس کرمت تم ڈفرنٹ کلرس ٹیک ٹیک آسان ترمت کلر دور چھ باسان تیند واو لا حول ولا قوت الا باللہ اولئک کالانعام بل ہم ادل اس قران ور ایمان چھ چاروایو کھوت بتر یا رسول اللہ بلکہ تمن ہی تو تیند کھوت بتر مگر کم از کم یم لکٹ بچ بچار آسان تمن چھ پتہ یم تہند والدین چھ آسان کم از کم کریو خیال نارمل ذہنکن امس بچس تہندس متعلق کیا آسان لوک انگلش تو تلن تہ متعلق یہ کم سن نیچو چھ یہ کم سن کور چھ امس امی انداز رخت کرت اللہ تعالیٰ سند دربار مز کر ام چیز خیال تو بہرحال یہ مس کاسن ول کرپن ول تم تین امی خیال کہ ان کا دب مے پن کار شراب کنن ول تن ہتس مے کنس ست گرس بہت ڈیوٹی دن یہ ڈیوٹی حرام ڈیوٹی یت اندر ژ اللہ تعالیٰ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدودن پار کر سہ دپان نا مے شراب مشک پتہ چن چھ مے زہ تہ چومت پار نا چھس بہ کران البتہ بہت ڈیوٹی کران بہت پھرن بہت چانا یہ ہچی کتھا سوری اکسی گناہس مز لکھنے اتھے پاٹ اگر قزع یعنی امہ قسم کٹنگ پانچ کران مگر بین دن کرت یہ برابر گناہ گار رب سندس دربار مز تیتھے یہ ربی علیہ الصلوۃ والسلام فرمو تو علی کل حال۔